بسم الله الرحمن الرحیم ویوم پاغرز بانی تقوم الساعتو چکیا قائم بشی قیامت یقسم المجرمون قسمون بخوری مجرمان ما لبثو عیر ساعت چنے تیر کڑے منگا بید یو ساعتنا پا دنیا کے کذالک دارنگی کانو یوفکونو دی چاڑول بشود حقنا وقال الذین اوبو یا کسان اوتو العلم چور کرشوید ورطا علم والایمان و ایمان لقد لبستم تاکی سرا تیر کڑیو تاسو فی کتاب اللہ پلک دا اللہ کے لا یوم الباس ترزید پورتکی دو پورے فہذا یوم الباس دا درز دا پورتکی دو ولیکنکم کنتم لا تعلمون لیکن تاسو نپوئی دہیم ولیکنکم لیکن وی تاسو کنتم لا تعلمون چتا سنو پوی دلائیم فیوم ایزن باغرز باندی لا ینفع الذین پایدہ بنور کیا کسانو تا ظلمو چی ظلمی کردے معذرتون بانید دی ولا هم یستعتبون او نبد دی پریاد قبول کردشیم وَلَقَدْ ضَرَبْنَا لِلنَّاسِ تاگی سرا بیانو منگا خلقو تا یا بیان کری دی من خلقو تا فی هذا القرآن بدی قرآن کے من کل مثل داری و مثالنا وَلَئِنْ جِئْتَهُمْ او کچر ترادلو کت دیتا بی آیتن پیو نخام لَيَقُولَنَّ الَّذِينَ خامخا وائی باغ کسان کفرو چی کفر کردے ان انتم نیتاسو اللہ مبتلون مگر باطل فرستا کذالک دارنگی یتبع اللہ مور والد اللہ علی قلوب الذین پزړونو دا کسانو باندې لا یعلمون چې نه پوهیږي یا ځان نه پوهه کوي فاصبر صبر وکړه ان وعد الله حق یقینا وعده د الله د رښتیا ولا یستخفنک او پریشان دین کی تعالی بے وقوف دین کی تالرا الذین غکسان لا یوقنون چی یقین نکیم